Ah, là, j'en ai marre. Ici, encore ici. Mange bien ici. Bah. Plaisante ou quoi? C'est pas bien ici. Qu'est-ce qui ne va pas? L'autre fois, j'ai dormi là-bas. Et ça t'a pas plu? Non, c'est bien ici, c'est bien. Écoute, on va te laisser là-bas. Ah, comment? Il n'y a pas de papier, il n'y a pas. J'ai fait rien. Par contre, je préfère que tu Je coopères plus. vends des cigarettes, je décaisse pas au métro. La plupart des gens qui sont ici, ils ont jamais rien fait. Merci, C'est pas monsieur. eux. T'es gentil, والله. Allez, à plus tard. À plus tard. هاي انا بغيت ها ورا والديا ورا يما ورا بويا ورا خوتي ورا حبابي ها. السلام عليكم. سلام. اخويا. هايا. لاباس؟ الحمد لله. واش عاود ردوك ولا ها صافي جاوبك؟ تروح. شفتك مريح مع الدراري ما كنتش تهضر معاك. وكنت هنا انا كنت خطر راني نجي هنا راني نعرفها. صافي. لا الحمد لله شات والف الله يرحمه. عطاوك هنا ال résidence تاع ال dépôt ولا؟ اه اش غادي دروك تزيد تعمر لي راسي ولا كيفاه دروك؟ يا معليش كاع رحنا هنايا. اه انا والله. راه عندي هنا 25 يوم. اه واه راه عندي جوج ولادي وراه زاد عندي ولد هنايا. اه واه كلشي بالبركة عليك. ايوا البركة مسكين شوف فين تزاد. في بالي مين زاد ولدك غادي يصنعوا لك كواطك. ما كان لا ولاد لا والو، هنا ما كانش الورق، ما عندكش الورق يقبضوك البلاد. كان لا ورق لا والو في هاد البلاد هنا. انا ماذا بيا يهودوني، شوف عندي ما نحكي، عندي ما نحكي، عندي ما نحكي يا صاحبي. يردوك. تدخل في قهوة تشوف في وارن، هذه في وارن، تدخل في قهوة n'importe qui تقول لها محمد خصني قهوة يخلص عليك قهوة. هنا والله ضرب راسك مع الحيط. يعني ما كانش اللي يرحمك. والله. غرونا نشوف عمامي كيجيو فرنسا نشوفهم ب l'auto، كل عام يجيو ب l'auto يشوفوا les vacances، انا قلت صافي ديال الدنيا الجنة راه هنا. يقول لك اللحم الا خنز يرفدوه مواليه. واه خويا. بلادك بلادك. انا من Algérie انا. خيار الناس. انا نسكن في وهران. احنا حدود، انا مع الحدود. انت تانيك؟ انا في وجده قدام. وجده؟ وجده عارفها؟ نعرفها وجده. راني من وجده. والله واش عندهم بزاف مغاربة راهم هنا مساكين. مغاربة جزائريين توانسة. اعطيني بونتا، اعطيني غارو ولا حاجة. كان نشوف لك هنايا الا لقيت لك واحد البونتو كان هنايا عندي، نشوف الا لقيته لك صدق. حتى انا ما عنديش الدخان، انا نكميو انا وياك، هاك الشعلو نكميو انا وياك، الشعل من بعد نكميو انا وياك. راه ما كاينش الازمة تاع الدخان هنا. عندك شي بريكه؟ لا والو. شوف هنا. انا عندي واحدة راه خليها لي واحد المغربي كيما انت يا مسكين. الله يبارك فيك. ايه واش غادي دير؟ رحنا نسلكوا عاوتاني. ايوا ملي بغيت دير تطلع تتفرج معايا في التلفازه راهم تما الاولاد. هذا التلفزيون تاعك لا يتكلم. الاولاد راهم تما. لا معليش معليش. يتفرجوا تما، انا ندير الاولاد روح تتفرج.